تھئی چاندا ݙاڈھا سوہݨا نبی۔ مندیاں نوں ڳل لئی جاندا ݙاڈھا سوہݨا نبی۔ مندیاں نوں ڳل لئی جاندا ݙاڈھا سوہݨا نبی۔ آقا دی انگلی دا ہووے جے اشارہ، چن ٹٹ کے جڑ جاوے دوبارہ۔ آقا دی انگلی دا ہووے جے اشارہ، چن ٹٹ کے جڑ جاوے دوبارہ۔ چن ٹٹ کے جڑ جاوے دوبارہ۔ بنا ڳٹکاں کھجوراں اڳئی جاندا ݙاڈھا سوہݨا نبی۔ لڳیاں توڑ نبھئی جاندا ݙاڈھا سوہݨا نبی۔ آقا فرمایا، اٹھی وے بلالا، توڑے تھی ہے کافر دے بوچھݨ سنبھالا۔ آقا فرمایا، اٹھی وے بلالا، توڑے تھی ہے کافر دے بوچھݨ سنبھالا۔ دھیاں دی شان ودھئی جاندا ݙاڈھا سوہݨا نبی۔ ماواں دی شان ودھئی جاندا ݙاڈھا سوہݨا نبی۔ لڳیاں توڑ نبھئی جاندا ݙاڈھا سوہݨا نبی۔ رب نے جنوں دتیاں شاناں، گنگیاں نوں سوہݨا دیوے زباناں۔ رب نے جنوں دتیاں شاناں، گنگیاں نوں سوہݨا دیوے زباناں۔ گنگیاں نوں سوہݨا دیوے زباناں۔ پتھراں توں، پتھراں توں کلمہ پڑھئی جاندا ݙاڈھا سوہݨا نبی۔ لڳیاں توڑ نبھئی جاندا ݙاڈھا سوہݨا نبی۔ مندیاں نوں ڳل لئی جاندا ݙاڈھا سوہݨا نبی۔ ہتھ تے سبحان اللہ۔ کہندے ہتھ سلامت حضور دے نال، ݙوہیں ہتھ چا کے سبحان اللہ۔ چند اشعار میلاد دے حوالے دے نال میں ول وی مبارکباد پیش کریندا بھائی اسامہ فریدی صاحب کوں اور پوری انتظامیہ کوں۔ اللہ ذکر مصطفیٰ دے صدقہ اللہ سارے دے گھراں کوں سجا کے رکھے، جیویں انہاں نے سرکار دے ذکر دی سوہݨی محفل سجائی ہے۔ الحمدللہ ثنا خوان مصطفیٰ بھائی مدنی یوسف صاحب آپ الحمدللہ ساݙے دی زینت ہن۔ اللہ پاک سب دی حاضری قبول فرماوے۔ ایک واری حضور دے نال ݙوہیں ہتھ چا کے سبحان اللہ کہو، ماشاءاللہ۔ ہاں، ساکوں مدنی محمد چھڑاوݨے، اساں میلاد سئیں دا مناوݨے، اساں میلاد سئیں دا مناوݨے، ساکوں مدنی محمد چھڑاوݨے، اساں میلاد سئیں دا مناوݨے، اساں میلاد سئیں دا مناوݨے، اساں میلاد سئیں دا مناوݨے، اساں میلاد سئیں دا مناوݨے۔ اور حوراں تے پریاں پیاں سہرے ڳاون، حوراں تے پریاں پیاں سہرے ڳاون، حوراں تے پریاں پیاں سہرے ڳاون۔ صلی اللہ دیاں او ویلاں پاون، او ساݙی محفل کوں، او ساݙی محفل کوں سئیں رنگ لاوݨے، اساں میلاد سئیں دا مناوݨے، اساں میلاد سئیں دا مناوݨے، ساکوں مدنی محمد چھڑاوݨے، اساں میلاد سئیں دا مناوݨے، اساں میلاد سئیں دا مناوݨے۔ ہر تک سبحان اللہ، ایک باری خوش تھی جاگو سبحان اللہ۔ آخر دے اندر ہک شعر خواجہ صاحب دی کافی دا، جیڑھا پانے نے سید صاحب آپ پوری توجہ کریسو۔ ہاں، اساں نہ نال سانول الیسو کہ کائنا۔ توں آہدی سݙیجاں در در مریجاں، کتے کوں پکڑ ٻدھ ٻلیسو کہ کائنا۔ اساں نال سانول الیسو کہ کائنا۔ اوہے قول اڳلے پلیسو کہ کائنا۔ اساں نال سانول الیسو کہ کائنا۔ انشاءاللہ التماس۔